دوستیں کوں اݨ کھٹ شاعر دا سلام سئیں۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اے میں ہیں ٹائم ہیڈ قاسم والا چولستان دے وچ موجود ہاں۔ میرے نال میرے دوست ٻیٹھن، حاجی علی بیگ صاحب دے ٻال سئیں سردار صادق خان صاحب، انتہائی محبتاں۔ اے میرے چاچا صاحب ہن، محترم دوست ہن پکے لاڑے توں، باقی دوست ٻیٹھن۔ میں ایویں ہک ݙو شعر انہاں دی محبتیں دی نذر کریندا پیاں، بلکہ پہلا پہلا قطعہ وی محبتیں دے حوالے نال آ ڳئے۔ صادق خان صاحب، ݙیکھسو جو محبتاں دا سر تے قرض تھی ڳئے۔ نفرت اور محبت اے قرض ہوندے۔ تساں کہیں دی قدر کریسو، لوک 100 سال بعد وی تہاݙی قدر کریسن، کہیں نال زیادتی کریسو تاں لوک تہاݙے نال زیادتی کریسن۔ شعر ݙیکھسو جو محبتاں دا سر تے قرض تھی ڳئے، او کون آہدے لا غرض تھی ڳئے۔ میں اوکوں اݨ کھٹ بھلیساں کائنا، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ میں اوکوں اݨ کھٹ بھلیساں کائنا، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ ایویں ہی زمین دے اتے ہک ٻیا قطعہ ݙیکھسو۔ ساݙے نال توں محبتاں کر نہ اداس تھیسیں۔ حامیاں تساکوں اݨ کھٹ بھر نہ اداس تھیسیں۔ اساں تاں کہیں دے راہ تے زندگی گزاری ٻیٹھوں، توں ساݙی راہ تے زندگی ہر نہ اداس تھیسیں۔ ایویں ہک ٻیا دوستو قطعہ سماعت فرمیسو۔ صادق خان صاحب، سپیشلی تہاݙی نذر کریندے پئے سے۔ ݙیکھسو، قطعہ ݙیکھسو جو، قطعہ ݙیکھسو سرکار جو کجھ تاں یار خیال کریجے، ݙکھ نہ کہیں دے نال کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ آخری قطعہ دوستو، تہاݙے محبتیں دی نذر جو رزق روزی او عام ݙیندے، خوشیاں جڳ دیاں تمام ݙیندے۔ او راضی جئیں تے تھیندا اݨ کھٹ، اوکوں اعلیٰ مقام ݙیندے۔ او راضی جئیں تے تھیندا اݨ کھٹ، اوکوں اعلیٰ مقام ݙیندے۔ کمال محبتاں سئیں، اللہ تہاکوں ڈھیر عزتیں نال نوازے۔ دوستو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو تے کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ آخری ڳالھ، اللہ ابا سارے انسانیں کوں عارضی زندگی کوں عارضی سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ جیوو، جگ جگ جیوو۔